وقدمات أنبلا عوتا أسمرا ختصعبا تبل هتا انت ريخم مومزم كلتا وحلو ببزح من قدي حدا يوم دمسلو إيساياس هاب إرترا باشار هاب سوريا حزبهم دستاقيو زخلقو حريها تناتنا بحيلو باشار بورشا زتوتحون ناي سلطان كورشا أبزا سومن زي آنا باشار فريسا نا إيساياس دما نايزدل عصريسا نقنق تبلها الله كتودق قريبا قروب تريفوا نحفتا ختصعبا يماساسلو وكمي زي يماساسلو إساس بأغا جبهاب زخونلو بيندي جميرو بيندي هيلو بسوريا دي كونن بدماسكو بيلو سلاحنا بلي اب چاينا قبيلو حافظ زبارخو چاينا زمعدو مس ديموكراسي دا خميلو خقادو كمتاب سوريان چاينا نانجيهو تمهرا اريكو صراب بيلو غيرو اب إرترا حافظ ود أساد نباشر بقو 30 عمتات نسوريا غزيئو نودو ريسوو كوريشاناي سلطان ودونا حمقن كوينو ليو سيطان كابتانا يبقو انتزي قديدو زحشخي كوني تساريقو منقدو ني إيرانن روسيان نابقون واسلفو ابكندم حبحاب نهزبو چفچفو مودأتا خاء نهزبو لكيمو انهو نسمع كابهاقر هاديمو ني إساس دا بخمي مسلو إلو زحتت زقرم انتلو أب سدس زلو بزح سورياويان زفلا يكونن كابنا إرتراويان زفلي منتلو زم كل تقو حلو باشار نأسيلو إساس شمقيلو همبر نهاجر بمعناو بمبتتان هزبي كلتي أم حدا يوم يبلو من عبي نقلن بسدات نقلن بخينات تاسنيتم هزبهم زم كل تعوانات هز خلو سقاي خلو سدتنا حزب النبرتن زي قارص برست اب سوريا سابقعو سلازوم جغانو اب عدناونكم او حجي وانو برغيدنا حمدو بوشتن بدغن اغودو تحوي إساياس كوغن تناي سوريا تاريخ ابانا خيدغم ابراهام كم باشار كي ورساتا منبر مغزاتن دا اساد ناي كلتي اوم دمر 54 تنيو معنطع زحرر إساياس زحسبو تنسو زحلمو نودو خورس متان كيف تصمو 34 كوسخ 30 ناتوخي أخذ الناس كديب نابسوسا هاي فالكان من إساي وارساي يتورسا فتيوم خاد يوم وارساي زبولوخا بجكا بارنت انتاي كورسوخا بجكا دخنت انتاي هبو مخا ابتراي جباخا ابتراي كبدخا ابروبان اب كربان ففو زبولوخا هاي مرعي درعا حديق زترفوخا ازي دو سبيوم شفاتو برخا سلز من اسي ابعد برخا تبنجوم صيركاتو وارد زلخا اب كندت متلوم قتلوم بجخا متان غره وكا خدحن كاب سقاي او خيتقذف كتركب مقناي كم اون حزب خامدحان كمنا هيغدف سقاي املاخ زفتويو يصدق يبسماي عبوتات بهتا ديتات بنبعات محير تسقيهم 30 عمتات يكلم دا حجز يبقع تحزنهم كم زاناي دماسكو هقدف قويا نزا حداس عمتنا يكبرا كم زاناي دماسكو حررا نسمرا فيفا برغيدنا حمدو ابزز وفرو عوز زلمادو أجو خاتنا ببابوشتنا بدقن نزترفو بلون إساياس كوغن جن كم زاناي آساد كيف رتتنا بچاينا مخردانا يتحمق نزا قدايفنا تولد برهان شم بحري 9 تحساس كل تشحن 24